لا كنت في الاول في قبل قبل تولي تيزر من بعد تيزيون مديت في بوساكيس حس في مقران دي سافين تنقولها بون دي سالنسي مرو كان دا زلزلة خدم اخسر طس ترويحين يقروحن زل اختار جوج الاف جنفان يقبلنا في ربي اختار جوج الاف جنفان يتوجرحن اختار يتوجرحن اختار نلف جنفان اللي حالا سن وثقر زرا قلت كانت تدرس قاس يحيى في منط الحوز 30 خامني قلان 28 جنفان يقموثن اسحس ضم قران غفين جلان هذا نسميها مناطق الحوزه طاس نتمنى دي شود نغورس سيدي رحا يوريخيا سي حانوت امليل وين شتي كان سقار باش نديت بوساكي هو طاسين في كاونا سي ماروك مسا امينه زيول انت في لايقتش نقول نار ازول في اللام ثاني مثلا مقرات بثقل في نوف كالنا غزوله مسا امينه ازول مسا حمو تنمر نون باهرة اللي فكان الوقت دي باش تساول في الكارثة اللي وقع نحماس المغرب وخاصة المنطقة الحوز دماس الجهان انتارودات تنمر نون باهرة فزورا ميلا في طفلايض مسليا غد غف منطقة تاقي غف في الحوز التاس التاس كفهم نرى الحوز في الإقليم ستون ريجيون غورس عرم التاس انتو الدار دي شو دونغز مدنيني ألما سبعة عشرة انتو الدار مسليا غد في الإقليم من الحوز غير اللي تسنم انه في الحقيقه غير اللي زلزال غير اللي حيوقع حماس اقليم الحوز دونك الاقليم الحوز انت باهرة حلان يعني لي ديكا حلان الموتى حلان تيقما اللي خلانين حلان مدن سو الغيلاد اللي لا ننسو حماس ندون نتيقما نسن نكونين حماس الجمعيه نصوت المراه الامازيغيه تليفونات ورات بيدات باسكو لي جون اللي حقرانين باش داحنين الحاله اللي كمان مدنا سورتو حماسنا لنا الحوز با يعني ساعه ولا ساعات غراني دمسك نمدنا سورتو لي فام سورتو لي فام حماس المنطقه الحوز تحنا ودمسنا الدوائر اللي تابعاني ارتنين الى هذه الساعه باللي هاتي بعض المناطق ورتنيني لكم السلطات ومدنا تيمغاري انتر ولا نسوا الحماس الانقاذ يعني الحاله مزريه جدا يعني العدد الموتى العدد اللي الجرحى يفوق ما يعني اللي ديكلاري يعني سي اوكور بلوس كو سكو لي زوتوريتي ماروكين اون ديكلاري اي غير لاد ارساتاد مازال يعني تلا تما اري تغري ديال تفرخت اون فام ما ابلي ما دي كي زعما وردارسني لا اغروم وردارسني لا امان وردارسني لا محتلين باسكو لي جون دوبوي فوندردي اي سون توجور ا ليكستيريور دونك لي زونفون اي لي فام اي سوفر بوكو بوكو نتني بزاف الا نحماس انت زواره نغيدا غير فانتيني تكونين غيلا ارنسكاريا النداء حماس الجمعيه اي كاع يعني تمد الفعاليات الحقوقيات المناضلين تمد للافراد اللي رانين اتفكن ين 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 لابوية المساعدة ين ين اوز مساء امينة مساء امينة المساعدة الجهات امينة السورفي كان سمحي ميلا ممسات منطقة الحوز اشحال اشحال انتو الدار اشحال اشحال لي فيلاج اذ حوزة زلزلة اي تورير سيدي رحاي اوريكا نغ كان نغ تحانوت كان ميلا تمصلاي فاغد غا تمسال تاكي الا اورير الا وريكا الا امزميز الا المشكني دورن مشكني دورن الا غير حتى حناوت يعني الدائره نتا حناوت يعني يكوتني دوان الين اي دوار اللي السماس نساع تغيله ورتاتني ليلك محتايان ريتيني تمغارت لا فام كيما ابلي اتنيي هن اللي دوارم اللي لحد الان ورزدرنا ورتن لكم السلطات الوالو انا فانتيني نكون حتى حماس البلاغ يخص السلطات تجنت الفرصه الجمعيات المجتمع المدني باش تسلكم المساعدات المناطق انا فانتيني السلطات انه يخصادني من المفروض من المفروض من حقوق الانسان حقوق المناطق انه ادفتون يعني سيد وار لي ابعد منطقه سي سي الاثنين الدارين لي مويا سي لي زوتوريتي كي اون لي مويا لي زيلوكوبتر الطياره غيخصنا تحركن ادفتون باسكو
يس زعما الا ساعه الغيله سول لنمد لي موتني نحدون انت قمات نحدون تا دارتنس ورتي لا ما تنيدي التعاون غانا فانتيني كوني ارنت نادي يعني حماس من شكايات مانتيني خصاتي ليا العداله المجاليه هاتي غايه انتيني غير كانت باسكو الا انت المناطق اللي مازال هي منطقه مقصيه من لاح المغرب هو غولي متنين المغرب الغير نافع هو المغرب النافع ولكن قال المغرب المهمش المغرب المنسي انتنايا الجهه كله الحوز زي تس الجهه نتا رودانت اكادير الصويره امزميز امزميز لي زونفون لي متنين دونك غادا فانتيني غيلا الي طون الي طون في الحقيقه بوغ لي زوتوريتي اي ريفوار هاد السياسه اللي تسكر التهميش للمناطق الامازيغيه نكوني غيلا حتى حماس الجمعيه صوت المراه الامازيغيه اون في ابل ا دي سوسيولوج اللي سوالين تمازيغت حيت لان بوكو دونفون كي اون بيردو لوغ بارون لوغ مير اي سون لا زعما مريض نفسانيا دونك يخصا ان ابوي ميم سيكولوجيك بور سي زونفون لا اي بيرسون ني لا لي زوتوريتي ني ميديسان ني ريان دي تو مسا امينه من المقل لي جون كي بارل تمازيغ باسكو لي ريجيونات سي دي ريجيون des régions amazigh des gens qui parlent amazigh qla ntwali thura par je glan des vidéos c'est des anciens maisons vi khamni gvna nswa khel stov ghafen shtagin ifla tas el karitha ga tasou va khikha ga glan sont des villages ce sont des villages ba'da listint kan ils n'en sont plus là village entier ifta زمان دنيا ام فيا في يحيى سي تان فيلاج دو 30 ميزون موث 28 28 دي سي في يحيى كان 28 دي سي في خامني كفنا نسوا خيال افيك دي بيير كتوفنا وخماكي سوزرو اساكي فاش تاكي ميم لا كونستركسيون دي فيلاجوا وكرزاره كي نقدر نفلا باسكو سون دي فيلاجوا بصح يخدمني ما ننسن غافينش تاكي ساكي غطاسو فاخيخ يا بوكو دو دي سي قلال طاس الموتى Exactement, ce sont des villages libres, bien des années et des années, et soit qu'elles, même l'infrastructure, alors que nous sommes, le Maghreb, il crée une siyasa, l'infrastructure, les grandes villes, Casablanca, Qnitra, Gaza et tout ça, nous crée le TGV, les grands théâtres et tout ça, فين حبيت المناطق واحد المحور اللي هو المحور ديال كازا دار بيضاء قنيطريتو الوغ كو لي ريجيون امازيغوفون كوم لا لونغ امازيغ كوم ليدونتيتي امازيغ اي سون ميم ابري لوفيسياليزاسيون دو لا لونغ امازيغ اي سون توجور يعني اليكار اي لا بروف اي لا لا بروف اي لا Même les ambulances, alors qu'on me donne les ambulances, ils ne sont pas là. Les ambulances, autant y est, غيلا الا المشكل حماس الحوز الا المشكل حل لا ريجيون دو تارودات لي زوتوريتي لوكال كي سون ديبلاسي دون كيلكو ريجيون مي نورمالمون بور سيت سو بروبليم ايل فو كو توت لي ريجيون بارتيسيب تو لو ماروك توت لي ريجيون ماروكين ايل فو كيل بارتيسيب ماشي غير لي ريجيون ماشي غير لي زوتوريتي لوكال باسكو الكارثه تقال الكارثه يشقان سي بلوس كو 2000 مور plus que 1500 blessés il y a encore des gens des cadavres qui sont زعما déjà dans انت الدارين ولا تيقمين اللي خلاني بس سي كاين لا بالين باشو تغرين pour des gens qui les citoyens là des gens les qui habitent en dehors du Maroc afin de contribuer à la faire ce باش ولا لابيل ان اسكو يا اسكو اسكو يا اسكو انا ابيلو جي انا ابيلا او زوتوريتي اي لي طون باش ان سواء نكوني في العداله المجاليه دونك il faut qu'il soit هاد العداله المجاليه il faut les régions qui sont riches et qui sont marginalisées il est temps de revoir هاد la stratégie الدوله surtout dans les régions les gain amazérophone mais j'ai aussi un appel à tout individu même زعما حل المغرب ولا برا المغرب عاون
اي حاجه يعني ماديا معنويا اي سورتو مانتنو جي ريسو ان اوديو ميدن ران لي طونت. Ils ont besoin des tentes, mmh. ils ont besoin des vêtements parce qu'il y a des femmes qui ont quitté leur maison sans mettre rien, aussi les enfants. Ils ont besoin de quoi manger, juste le pain, l'eau et du lait. C'est ce qu'elle m'a envoyé la femme là. Donc c'est le strict minimum. Mais je fais un appel à tout. يعني مدن إمازيغن وغبرة ولا ونس باش تبيدن أدعون أتساعدن وسي بور لي ميدسا دي بسيكولوغ لي سوالين تمازيغت جو لو دي جو لو ردي باسكو لي زونفون إيزون بوزوان مسا أمينة مسا أمينة اسكو كنوي سام دي كونتاك لاسوسياسيون وين ثيلا وين ماروك إمازيغن غور ون اون باج فيسبوك ناخذ النيميرو التليفون اكن ياو تسيولن فكارد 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 داري باج فيسبوك الا سميس او فيدي اون بريبار مانتنو ان ريونيون اون ريونيون دوما او اون بريبار اوسي ان كوميتي ميم افيك دي جون دي زامي دو ريف كي سون اون تران دو بريباري يعني دي دون بور لا بوبولاسيون اسكو زمر باغ تفكثورا الاسم لاسوسياسيون لا باج فيسبوك نوان ناكل نيميرو التليفون دو لاسوسياسيون ما الا اون تسيولن اكنا اون تسيولن وكافي قلان في ماروك الداخل مازيغني قلان دي الريف غير دي تسولين تورا كاكي وكافي قلان في فرنسا قلان في الجزائر في تونس وكافي فغانا كنا فكنا فوس المعونة اي في كندا فغانا تصيغ دي سوالن ما زمر باغ تفكثورا لي كونتاكت تاني ميرتو افكار دي كونتاكت نون لاسوسياسيون لا لا دونك لاسوسياسيون C'est la page La Voix de la Femme Amazigh. La Voix de la Femme Amazigh. Téléphone, radak f téléphonino pour l'instant, c'est 06 61 10 42 09. 06 61 10 42 09. 42 09. Après, on avait un indicatif de Maroc, c'est 212. 212, exactement. Voilà. هي وين يبغى نكني غادي في كفوس المعونه الا داخل المغرب نغفر المغرب افن نيميرو نمسا امينه زيول ال 6 06 61 10 42 09 زاه احمد مايله في الداروف 06 61 10 42 09 ال 6 61 10 42 ال 9 0 9 هذا نسميه كاين انديكاتيف دو ماروك دوبل 0 212 سين الماون 212 وين يبغى انا كنا في السول الا ان جيم مرا الا مثلا دي كورد ناس كنا في كنافوس الماونه اي كندنا مساء امينه في قرض لي حاله وسكرزران تولي كان لي زيماج كي نسوني هنا مساء امينه قاد نتولي النيميرو التليفوني نم هنا وحمد يكرز مساء امينه ساكي ما فواليف اي لا سوليداريتي غير ثلاث لا تقوى نقص خص تنقص لا سوليداريتي غير كلا زعما فيك لي تيليفون فيك ميم الحسيمة لان زعما مدن اللي ديجا اونزنا غارس مسنا مراكش مي زعما سي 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 با اوسي او نيفو دو دي زاتونت ديال لا بوبولاسيون اللي لان سورتو حمسنا الحوز ما سابا شي كخوص في الا قلي طونت الا قلي بسيكولوج لي ميديكامون باش يقول لك انك فكرت اون ليست ما تورا كاين اون ليست بروفيزوار تورا لا ليست كيما اونفوي خاصتنا لي درا يعني المفاعلين خاصه لي طونت اي فو سي لي بسيكولوج سورتو بور لي زونفون اي بيان سور كوا مونجير ان اغروم ولا دي بات ولا اغروم دونك اغروم امان اي دو لي لو با لو لي et de l'eau les draps et aussi les vêtements pour les petits pour les femmes les ambulances il y a des régions où les ambulances sont mais les ambulances sont bonnes là ils ne sont pas assez même les ambulances ils ne sont pas assez donc s'il y a des ambulances des médecins qui peuvent les surtout les médecins pour parce que l'un des
Donc les fractures, des gens qui ont subi beaucoup de fractures sur les pieds ou bien les mains, donc ils ont besoin aussi des médecins dans cette spécialité. بس أمينة اون ريست اون كونتاكت نكون اقلع ذاكي اش Merci 24 beaucoup. لونتان يلدي تنمير ثم قرات مدل فيفنا تنمرت نون بهرة تنمرت تنمير لكن دلان هي فنا مس أمينة سي سي ثورة كيف سولا غد سي مروك نفغا اكن ان مسلاي وطس اي دي جلان ان سقرف شي سنه طس انت مسال سي غير فاكي كندني ولوك فاشو اي جلان سي سي سكوف مثنا قلنا فاسوس حس فام قران من سلكي جين فاشو جلان ارتورا كي متفكا لو بيلون بروفيزوار ارتورا فاشو جلان اختار نجوج الاف جيم فاني جموثن اختار نجوج فوت سو خمسيك سو جرحان ما الا وقا في قنطرن اللي حالا سو كرزالا 1440 سلامة ستورا امس امينة امينة زاوين تف زوين تف دي مسلاين غف لخصاص سي جلان في كنار نفساو لي زوتوريتي ماروكان اكن ما الا الا قابلين تساو لا في مقرانين تحسف غفاين اكو يمشي زدغن اكو يمزدغي سو الدراكي امازيغون لكن دنا ثورا ما الا ومشي وحمد فاك نطف وياض ستاو في التليفون لكن نفتو ثلاثكم في كنوي اكزان دي ماروك كيفان دانا في كيما فوس الماونا وكاع تاس نتم دافين نوغال كان غار وطاس نت مورا اكفان كان في كنت فوس الماونا ثم في الجزائر فيون بولغون يتشوفا يتشوفا وغالي في نمور من برا فنيك كنا قلق نفكس لكني غاني لي غار ثما بوث مثنا ماروكيين ايفاني ساكي شي كفران دي سمورس فرنسا ايمانويل ماكرون نتاع دي مسان يورد دارنيه في مسات نوالا فان تاس نت مورا الاسبان ايفاني نتا في ديوران وطاس نت مورا اكفان كني افيلين تغار ثما الماروكي سهيل لا لا ما فوالي ذاك يسوني وين اجي وزري غير وحمد ما الا ومش كني غاد نتفوياض نا غاد نوحد نوغال اكن نسيول يا لمزان اقل انا كاسوره في ماروك نبغى نتفس وطاس نطمنا فين وكا في قلن في قلنا هاد سمحت غير هي وكا في كا في كفغا اوكسينارا قرناك في مراكش كان ماشي زلزلات وطاس في مناطق الحوز مناطق طاس ايمازيغن دي مازيغن قلن ديس اثورير سيدي رحاي وريشا تحانوت إميز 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 ميز كا إمليل فافما ستي فافما ثم نتقارن ستي فافما أكفرني سلام يعقوب أدن سمحي هو التاس دغني نتمنى فين جهوزن ونزرى راه ثلاث مش فينا ما دنيف ثم نتنزفو عليه ونزرى راه فينا ما إلا شو قلان أفجي عذان ونزرى راه باش مش قلان دينا وقتاس نتمنى فين ونزرى راه مش قلان فينا مش فلا حالا نفقو كنا نسولك غير تو الدراكي إقلان دي ماروك تسمحتا كان أفي حياة دغني في ماروك أفي حياة أوري كان دغني في أوري كان دغني في حياة تمنى فين دغني إقنطران ما إلا ومش أو حمد إيه غد نغل غرغون كيف تكي جين جين جدا مش تحت نغل غرغون أقلقي هي نغل غرغون لكن يتسلام نتوفلي ثوراك في مسا مسا أمينة زيول نتفق دي مسلاين لاسوسياسيون تلاوين في ماروك لا فوا دو لا فام أمازيغ في ماروك عند تخمد لا بالينس يفنا كيجيون مس أحمد عصيد أكني مس أحمد عصيد زول في الله مثل مثل قرات مثل قبل كده مسلاينا أهزول أقوم أهزول في مسفيد مرة بس حمد عسيد ثورة أمشي في لا سيتياسيون أو ماروك اللي حالا إجلان سيز زلايجي في الحوز قطاس نتو دار في ماروك أدو هدوياد اللي يوتنا تمازير الحوز نمراكش اللي لان اختمنت مدينة نمراكش تلغى مراكش جاي انا ودهدو امقران اللي في كي كان دي نغاني في كي كان تموكريسين اشكو يدوران نتمازيرت تيقوم اللي جيسنت لانين ارطارنت اشكو البني يضعف خت ميزارن غانا ديوين انه ينغان قوتن ديموغاس ندهدو يد تيم سمونين نتمازير تدا تزال باش هاد الذكر نتوري اللي سرد مغنى الدقاين مدن اللي نغدو وزرود وكان تمازير الدولة ولا نتا الحكومة سكرن ين يال كونت اللي خلاد استفيد من مدن يقاريد من ناس ما يعني ميك البيجي يعني اللي سرد عون
مزداغ مزيرة الحوز أي مزيرة من برا، يعني مزداغ تميزار من برا بمعنى مغاربين دي لا ينخت مزار نزوال أو نتني هاتي أرسكار توري باش أدماغنا تبيد نخت مكريسات مزدار نيني أنه تلي تموند قول غتمازيرة المغرب خير يعني أرجار من النخ حتى نتني العدد نتميزار الجزائر اللي يرزمن تيلينت المساعدات تونس السنغال العدد نتميزار اللي مغنين باش هاد عاون المغرب ختمو كريستاد اللي جران بطريقة مس حمد من ولا ساكين مس الحوز مس حمد من ولا ساكين اكثر من جوج الاف في جمفانيك بون لافور بي دو بلوس دو ميل دي سي من ولا امجراح ساكين ثمنات الحوز تحوج ساكين فوس المعاونه ام قران دي زاد تحوج ساكين لا المعاونه الاخ المجتمع المدني تاع سوسيتي سيفيل تي لي غدار الدوله اللي هي العدد اللي دانين سماس تمازير الحوز ما غنباش هدفيني في السين يتمو كريسين نمزدغن سول غيلا نزدغن لي فيكتيم من الضحايا قلت نيموغاس او دنتني كانوا قرن 2500 نيموغاس اللي نقيس نولي لاين في الحالات اللي شقانين مس حمد نعم مس حمد على السيدة ساقية ما إلا نفغى ما إلا ومشا نفغى ما إلا غدم سلايف في الإقليم من الحوز غف عند ياك يفلا عند ياك إثو زلزلة في الدوار دواوير ثو زلزلة ناسو دار ثو زلزلة ما إلا غدم سلايف غد في إقليم أجي ما غد إنيتود غف الإقليم أجي غف الإقليم أجي من الحوز عند إلا سيدي رحا يوريشا وتسق أنت مناطق إقليم الحوز الثاني هي يعني الإقليم اللي كله اختلى بزاف لا بوفورتي يعني اللي قال الإقليم اللي اسمه زدار النيني أنه لا ريجيون ولا لا زون لا بلو بوفر دو ماروك سي الحوز Et touché avec les villages justement grâce à ce séisme, aujourd'hui on parle de l'Haouz parce que c'est une zone oubliée. Et si on en parle aujourd'hui à cause d'un séisme, j'espère que ça va donner une zone qui est vraiment oubliée. Monsieur Assad, monsieur Assad, merci beaucoup d'arriver et l'appel dans le téléphone. Je vous laisse un mot de la fin, un appel ou un message à passer. Oui, j'aimerais passer un message pour dire que cette zone de l'Haouz, il y a des habitants, des campagnards qui exercent des travaux très modestes, qui vivent une vie très modeste, mais c'est une population de gens qui sont très honnêtes et qui aiment leur pays. Et s'il y a de l'aide, ça sera la bienvenue, nous serons vraiment heureux de que ces habitants soient aujourd'hui logés hein, pour leurs problèmes, non seulement à cause du séisme, mais pour l'avenir aussi. Il faut des qui ont été détruites par le séisme. Il faut qu'il y ait des chemins qui mènent au Douar, qu'il y ait des routes goudronnées pour que l'ambulance puisse passer facilement. Hein. Il faut également penser à la femme rurale. Pour vivre, hein. Il faut vraiment qu'on facilite la vie à ces gens-là qui ont beaucoup souffert. Merci. تنمير ثم قرنت مس حمد عصيد نساشي ديران اي ثغريا جين نغ سيجي سي بيربا تلفزيون
اكني غاد نمسلاي غافين كو دي فرا نفغا اكني اساكين ندي نسي بورا تيليزام بيربيتيزيوم يا الفيكل تاع دام راه ينطر امازيغ نقار دقلاغ فا غار سماينس فانش تاكي نخم فاغني غا ستمثلنا غيكلان دي الحوز زرا تاسي لاغ دي سوالن في ثمنات نري فقلا غار ثمانون ماشي اون فرالا ايوا وال اي مازيغان دام راه لان افيلين غار ثمانون في سواف في شفان تاكي كي كان تكول ميال مادي الحريصنا فيون نتمشي دي نكوني فيون بخام يون ريزمي راكني اغ يفضو ناغ ونتما وانا راه في سموا في شفان تاكي امشي يا وحمف السيار فاكين فوق كنا دناوي ستاولا في التليفون ويكا في كلان دي مروك سيا ثامنات نسالم ويكا غادي تولي نتوما مروك نزرع تاسيلا غادي سوالن كني كن قد مسلاي مي فناغ نبغا كني يا دي ون كنا في السيو تافراتينس دي مسلاي سياكي سي ثري زري امبير بالتلفزيون قلا غار ثمانون لكن نسالم كني ثفرت نون نتاف ايا وفنت سميتها كان ارثورا كتار نجوج الاف كيم فانيك بونا فور بي كتار نجوج الاف كيم فانن ايك توا جرحان ولا ازال نارفالا 1440 كيم فانن حالا سنقوس كرزالا فكي غدام فيا كان في وريكان في يحيى وفي قطاس نتمنى فين قاس فو علي في حوزه في ندينا مي زامي لو خسر فين غالار تولا وركيكا تحانوت ستي فافما ثلا فلا يعقوب وطاس نتمنى فين اثلا زلزالي كندنا مسا امينه انت في ديما ثنا كاين شتاكي طاس نتمنى فين ايك توتون يفنا غير هي يونس قداش قلنا مس حميد ليه مس الحميد فازول فلاك ثاني ثم قرات من الدار صغير النار أزولا أزولا حمو ثاني ثم قبيضة صغيرة ناس مديت بوساقية مس الحامي تزورا أمشي لي حالة فينا في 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 مناطق مرو كارتورا سكو فاخي خاكين إيك تصن تروح نجيلة أتازن تروحينا تن تعدى ألف إيك موثن أرثورا تعدى ألف داساون جوج ألاف وقادي مجراح داغني تعدى ألفين داساون جوج وقد مازال عاد ستوا نظري شحال قلان الا دارني يمكن ان داو رويو لي سكور دونك نظري اشو يطران ديكسن يبدا اشو يلان تبعني كان اين دقار اين دقار ودابوش اين دقار امس المينيستر دو لانتيريور امس فغي كان كيزما غوال ميد نيف لانت ناضين ومازالو بيفار بيفنا لي سيكور غورسون ما الا 15 فاد انت ثم ناضين اكي لا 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 قدرار قدرار كي لاطلس مقورن اسمه اسمه ستيفاتنا جوايات نتيشكا اها اها ارنو كادير داغني يدورار منين نتيزين تاست لاني مكانا دلان ديك دينا يمزداغ دي دوران مشطوحي مزين افريد وري لي راه عارضينا دونك لانفورماسيون ولاش اشو ينان اشو يضران دينا اكزاكتومون دونك مازال عاد نكيني وكذا مازال هادرنو الضر نغاك الحساب الحساب دي فغن نغاك قارنا كازان جوج الاف الفين جوج الاف كم فاني كم وسن شتار ما اذا في مسلايبة تورا غاف ستيفاف ما غاف ستيفاف ما غاف ستيفاف ما اكو في شكا في زين تست وي كيف كيف غني نطار انتو زاد مليح غني ثم نطاكي غير ستيفاف ستيفاف ما ثم نطاكي ستيفاف ما اذا الدرس ستيفاف لا تن دي لو دو لاتلاس قرفيتي لو بلو سومي لاتلاس تبقى سي فير لي 4000 متر داساون لالتيتود دينا كوفردان ان كل عند الا وذرار دينا اي مكان يبعدن ولا شي فردان من لان لي بيست الا دارني ازراني مقرن قنن فردان دونك الغاشي وريوض لان داي وريوض نار الغاشي باش نزرع اش يطران دينا
ومازال الا دارني لينا يضرانا ندايو من لي سكور ثورا وفانا وفاني ضران كلشي يهدم كلشي يهود وكادير ول سيمان سن ولاش غرس باش تشان ولا شمان ولاش لي سكور لي بروميير سكور د الدواء ثاني لا طاسي دوران مشطوحن قدرار من الاطلس يوعر تروح الغرصة مازال الانفورماسيون ولا شي كيني بيرسونيلمون وروح راس راس والنيل مي صغير صنع لا ريجيون مليح تراجع لي زانفورماسيون باش نزرع شي بلان مازال عاد ورا الزري ما الا سمحوا لي كما بصح استيفاف ما نزرع ما الا ولا غادي سنتورا غا في استيفاف ما يديس كان في الجهه نتاع حانوت غير اوريكا تحنوث هاد تحنوث هاد نسميتي كان اختار 30000 امزداغ قلان ديالنا من مقل الحساب اختار 30000 امزداغ قلان اساكي ما فنيت باللي غير فرفاني كزمن بس حسب مقارن ما مسيد غاف مسال تاكي غير تورا يزمر اكني غاتي المتنفون هذا الميراك اللي كاين يقرا فعلا اتلا الفايد سواء ترى ايدنان لي زوفيسيال من الميراك اللي كاين وقاد هذا اللي عطاس النظام الساقي دقاب ازكا هذه فان دارني الخبار مي سي سيور هذه اللي وقار وقارنا وقاد نوانشتاد قارن ترى هذه اللي بزايد وقار ارتورا مس اون اسبير كيل يوري موان كون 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 كرا مي لي كونديسيون سي بريت كوا مس الحامي نو فولون سافوار ساكين انت لي ريجون توشي نبغى نزار 15 ريجون 5 فيلاج 15 فيلاج 20 فيلاج و يا با دي ستاتيس الفرون نزار راه لو بيلون ديريكتومون ان دانغ لا توحوزاني مفانن لي فيلاج الفيلاج ما دار في الفيلاج كاين جو ديغ دي سونتين دو فيلاج كي سون توشي دي سونتين باسكو سي زري دا ادرار كي مقورن المروك سي ان اون تري غروند مونتاني اي بي ميم سي لي comme les autres montagnes, comme le Moyen Atlas et comme la Kabylie par exemple, il est très dense en population. La Kabylie dans la surface, mais il n'est pas touché dans toute sa longueur. C'est la partie sud-ouest donc Marrakech, Zilal, c'est des provinces, c'est-à-dire où il y a plusieurs communes, il y a une dizaine, plus d'une dizaine de communes dans et il y a des dizaines de communes qui sont concernées dans la zone géographique guine Mekar l'Atlas. Le Haouz Kani Wahdes, il a une province. Chichawa, c'est une grande ville. Il a Dahnaout, il a Amzmiz, il a. Imelil. Imintanout. Oui, c'est des grandes villes où il y a des 60 000 habitants à peu près comme ça. Mm-hmm. Mais les villages, les villages, ils sont isolés. Et les villages, il y a des centaines de villages là-bas. Et quand on parle de villages, il y en a qui sont des agglomérations qui peuvent avoir jusqu'à 20 maisons. Et ça, c'est un village. Et des villages de ce genre, à Tassiglen, le Moyen Atlas, Iverdan ou Aran, ou les Chicotron à Rorsan, ou Aran, Nisina, Achoudran, Dina. Aïe, tu as via Mesmahmed. Zi Marrakech, Aragadir. C'est presque 180-200 kilomètres de route. Mais la montagne, il abrite beaucoup, beaucoup de villages espacés plus ou moins les uns des autres. Mais c'est parsemé de petits villages, le Haut Atlas. Mmh. Et donc, Athènes, Dina, il a le risque de victimes encore. كنا با اونكور اكتف كان ان اكزومبل ساولني تور ساولنا هاد الصباح حكي سقف يحيى
من مقلف يحيى يا 30 30 خامن اكز اكلان 30 30 ميزو اكلان موث 28 بيرسون كاف يحيى كان فوالا عاتنا كايد قرر لكن هو صغير لي ستاتستيك باسكو ديجا ميم لي طاس سي donc on sait les statistiques mais c'est sûr qu'il doit y avoir beaucoup de victimes dans ces zones là parce que déjà ils sont isolés les maisons sont construites sans aucune mesure d'antiséisme déjà là la majorité la plupart je dirais même la totalité de ces villages là où les disent le béton armé le hadid نغاو الزال اكل ابن ابن وخا ابن سواكل دوزرو اشي دوزرو هو كان كان دونك تصريد مي اي بي pourquoi il y a le plus de danger dans cette zone parce qu'il est proche de l'épicentre c'est de la soukous la soukous est glan dinaik la l'épicentre nous donc c'était violent comme séisme. Donc il doit y avoir certainement beaucoup. Moi, j'entends parler les gens et sur le Facebook et les amis que j'appelle et tout ça. Et il y a des villages qui sont détruits totalement. Mais le week-end, ils ont des dixaines. On dirait, je suis allé à Moutane, voilà. Je me suis dit, je suis allé parce qu'on dirait, voilà. ثورا وزري غير شاد نيفا واليك واليك انت كرا مازال دنو غالا زكا انا مستيف ما يلا فغاني باش شو كلان دمينوث باش شو التيغرين كاساك نزرا طاس تمورا كيف كان كيف غانا كنا في كنت فوس الماونا تيمورا كين تفريق في تونس الجزائر ثنولا السينيغال داغني تمسلايد نولا غان تيمورا هنا نفر لوروب نولا فرنسا في الاسبان وطاس تمورا كيف غانا في كنت فوس الماونا فغاني لاني مزداغي مازيغون ان دامارا لاند في فرنسا في كندا وطاس تمنافين ولا نفني فغانا كنا في كنت فوس الماونا وزغارا شافين نفسك تيغريني داكو في غرين ولكن نقار شوي بعدا تنمي في يأكل الويكاد يفغانا دي عيون سوا دي مورا سوا دي مدانا هكا عتن صغير لو موند اونتيي Le monde entier il sympathise avec le peuple marocain. Le monde entier veut aider et à plein de pays, de gouvernements, d'organisations mondiales, internationales ont exprimé leur disponibilité à venir aider et à apporter de l'aide matérielle. Du peuple marocain et j'en suis vraiment ravi mais مازال ارثورا المروك وعاد وريد كي لوتوريزاسيون اي ولد كادي بغانا داسنا دعيونا يجاتن يبلوكيزن Ça veut dire on ne comprend pas le peuple marocain ne comprend pas déjà ça pourquoi ne pas laisser les gens venir Moi, j'ai mon idée sur ça, mais on verra par la suite. Et ce que je veux dire par là, Amis Hamid, on espère que Wigad Yuin Maïouna a Tawad Ghar Wigad et Tadarram. أمس الحامي فادي نيفر ثورة على زوتورتي ماروكان أذافون ماروك أرثورة ويفكرة تسريح يبلو إفكرة تسريح حكم تيمورا قد شفت معه ويفكرة ويجد يفغانا دياز عيونا يربح يربح هذا مازال عاد لان تليز اورغانيزم ميم شارجي لور زيد مي ايز اتوند لو فو فير دو ماروك اي سا نو فيان با انكور اون نو كومبرون با بوركوا بوتيتر كيليا دي ديسبونيزيسيون ا بروندر افون مي لي جون Voilà, c'est une incompréhension. Et d'une part, l'enthousiasme de tout le monde à aider le Maroc, c'est une bonne chose. De l'autre part, et sur les ports qui n'arrivent pas. Et quand il arrivera, moi je dirais bien, quand il arrivera, j'espère qu'il atterrira là où il faudra et chez les gens qui l'attendent. Et qu'il ne va pas dans des mains
mal intentionnés, comme c'était le cas, par exemple, en 2004 à Al-Husima. في مشتبه 2004 جوج 1960 دغني فرد في الزلزال جوج 2014 خماد كان اين في افهم سالت جوج 1960 دغني يفرد الزلزال كافي ماروك 1960 سيتي لا كاتاستروف داكادير اكادير توت لا فيل داكادير ا سو مومون لا ايتي انغلوتي لا فيل داكادير كو فو كونيسي مانتنون سي لا فيل مودرن كي ايتي روباتي ابري سو سيزم سا افي بلوس دو 12000 فيكتيم En 1960. Donc, ça c'était à dire en 2004, il y a eu Al-Husima. Al-Husima, c'était encore très très violent. Il y avait plus de 7000 victimes et juste de la part des Marocains de l'étranger, que des organismes internationaux, que des États, etc. Mais les associations. À ce moment-là, moi, j'étais aussi dans l'association Zirandina. Ils ont dénoncé le détournement des aides. Et ça a été vraiment quelque chose qui a fait beaucoup de mal. Et ça a donné un monde qui souffrait. Et les aides qui étaient destinées à les aider ne sont pas parvenues toutes ou en partie à ces gens-là. Donc c'est Monsieur Hamid sur cette affaire-là pour que les aides, que les ses responsabilités, que les responsables sur le terrain soient vigilants pour que les gens qui leur sont destinés leur arrivent pour les soulager. Parce que c'est le but. Monsieur Hamid, c'est le mieux que vous avez vu. C'est pas ce que vous avez dit. C'est le mieux. كان غير مس الحميد في مروك كن دوالي ما يفنا غنبد طاس امسلايين غا في مساتاكي مازال نوغال يفون قيم في يفنا نوغال اخرى غير نوغال دغروان مديت بوساكي كنا نكمل اول غا فينا كوت ديفارون دي مروك ولم نساول مسا امينه زي ولنت في لافوا ثغرين تلاوين مزيغن في مروك نساول مس حميف اللي هي نتا غادي مسلايان نبغى نسول وطس كيم غناسن لي ميليتون يقداش نقول نار يقداش نكون في الموفمون اسوسياتيف دوك موسياكي اكو فاغني نساول داني مس عصيد فاغني نتا يغدي راني ثغرين مس حمد عصيد سورة كي يفنا استولف التليفون مس ماسين عويد مس ماسين سي مراكش مس ماسين زول في الله فزورا في مراكش في مراكش مدينة مراكش والزلزال هنا ما خسر ما غولاش مراكش فيل لا كي جيت انا كاش لو مومون لو سيزم جيت افيك انا مي اون ايتو خان دو بوار ان بو sur une terrasse et ça a vraiment c'était un choc, c'était trop fort, on s'y attendait pas, les gens ne savaient pas de quoi il s'agissait, comme il y avait des travaux un petit peu partout à Marrakech, nous on a cru que c'était juste un engin qui était en train de travailler sur un chantier à côté, mais par la suite on a dit que tout le monde se sauvait, une affaire à l'hôpital et par la suite on a découvert que c'était ainsi. Les premiers instants, c'est tout ça. Et par la suite, on a essayé de joindre nos familles, et quelques-uns ont réussi à nous joindre. Et quelle est la situation à Marrakech? Quelle est la situation à Marrakech, Tazouara? Qui est-ce qu'il y a à Marrakech? Après, juste après le premier tremblement, les gens étaient choqués, ils commençaient à avoir un vrai pagaille. Les gens ils conduisaient n'importe comment, il y avait beaucoup d'accidents de circulation. Et puis, on commence à recevoir les premières informations, surtout dans la Médina, l'ancienne ville, la ville historique, là, à l'intérieur des remparts, où il y a des quartiers qui ont été gravement touchés. Le quartier Mellah, l'ancien quartier juif, était presque détruit complètement.
avec beaucoup de dégâts matériels et aussi des dégâts humains. Je crois à les alentours de 34 personnes qui ont péri le tremblement ici à Marrakech. Puis il y avait un petit peu des bâtiments des anciennes maisons du 14e, 16e siècle qui ont été détruites un petit peu dans tous les quartiers de la Médina. من مقل سي بو لا تروازيام فوا ديفرو انشتاغي 1960 1960 جوج فوروا اي 2023 ساغي ا شاك فوا الامزداغ انتو دار لي فيلاج لي فيلاجوا سوبي سينا ثاغي لي كونسيكونس شي ديفارون سي خمسه ثاغي زلزله سي دي فيلاجوا سون تري بوفر ولا خمن فنان سوا خال دوزرون اي فنا كي وغالنا ساغي وسع نشما ولش دي غران. Oui, c'est vrai. Bon, la majorité des dégâts, c'était dans les petits villages derrière isolés par la montagne. Et là, c'est bon. Les constructions en soi, elles sont bien construites. Chez nous, les gens, ils ont beaucoup de connaissances en matière de construction. Moi, personnellement, j'ai arrière dans la Médina, c'est une bâtisse du 18e siècle. Aucun dégât. Les gens, ils savent construire. Le seul problème, c'est que les gens qui démarrent, ils n'ont pas les moyens de construire. Et en plus de ça, ils ont délaissé les anciennes techniques de construction. Ils ont adopté la construction en béton armé. Et c'est ça qui a fait qu'il y avait beaucoup de dégâts. La plupart des maisons ont pesé, ils ont tenu le choc. Mais ce qui a été construit n'importe comment, avec des bétons armés, les villages de la montagne, sans aucune mesure anticise, ces gens-là, ils avaient l'habitude de construire. Moi, je connais des caspas qui font une hauteur de 15-20 mètres. Il n'y a aucun matériau moderne, il n'y a pas de béton, il n'y a pas de métal, il n'y a rien, que du pisé et du bois, et ils ont tenu le choc. Alors que les maisons qui ont été construites les années 70, les années 80, les années 90, elles sont toutes démolies. C'est le fait que les gens ils ont délaissé, mais ça c'est aussi parce qu'il n'y a plus beaucoup de personnes capables de construire en pisé. La deuxième chose, c'est que c'est beaucoup moins cher de construire avec des briques en béton que de construire avec des panneaux de PV, comme ça. Et aussi, c'est que parce que les panneaux ukrainiens ne servent rien pour que les anciennes techniques de construction, les techniques ancestrales à l'Azir, ils ne servent rien pour les moderniser, pour les mettre à jour, pour les enseigner aux générations futures. Du coup, il y a de moins en moins de l'élève qui savent construire avec du PD et du bois, comme ils faisaient à l'époque. اساكي فاش قلقنا ساكي كني اديني انت لي زاد لي فوس المعونه باسكو يا ليون شو دي قرا ساكي يا قرا خص انت لي زاد يا مونك داد بور لي زابيتون كي او نيفو دي فيلاج يا بليزيور فيلاج توشي يا دي سونتين دو فيلاج توشي مس الو نسير ما كني افيد نطف ونزرع الو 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 مس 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 ماسين رو بونسوار مس ماسين سيغي باش نبغى فوتر ابل كونسيرنون لي زاد ولا يا بوكو بوكو دو فيلاج كي اون تيتي توشي سيغي لا بلوبار خصنت لي زاد ولا بلوس دو لي ستاتستيك سون لا مس يا باغ اكزومبل فيلاج داف يحيى يا 30 فيلاج فينا بلوس دو 28 مور يا باغ اكزومبل لو شحال لي ستاتستيك بور لانستون يا با دي ستاتستيك تين غورامي 212 ديسي دو بلوس دو 2000 بلوس باردون بلوس دو 2000 ديسي اي بلوس دو 2000 بلوس 2000 اوسي بلي. Vachou la peine pour les gens aide les familles victimes. Tu vois, je suis là qui gagne. Alors, comment te dire, les gens ils sont bien mobilisés. Il y a beaucoup de mobilisation
l'organisation. Il y a beaucoup d'îles qui sont en train d'être encheminées vers le village. Mais le problème qu'il y a en ce moment, c'est que déjà, il n'y a pas beaucoup de chemins d'accès, les chemins d'accès, les infrastructures. Aussi, de la coordination. Parce que moi, je connais des gens qui ont collecté des dons, qui ont collecté aussi des dons alimentaires au niveau des couvertures et tout pour les encheminer là-bas. Et une fois arrivé là-bas, à qui les donner? On ne peut pas accéder au village, il n'y a pas de chemin d'accès en voiture ou en camion. Et puis, même si on arrive là-bas, à qui donner pour distribuer les... C'est là où il y a beaucoup de travail à faire, les villageois sont en train d'être mobilisés aussi pour s'organiser en commission pour pouvoir bien dispatcher les dons qui arrivent jusqu'à eux. Ça s'organise de mieux en mieux. Bah, c'est vrai, hier matin, c'était un petit peu la pagaille, mais maintenant ça commence à être de mieux en mieux organisé. Et je crois que si vous avez déjà parlé avec les gens qui sont sur place, ils vous diront que les dons, ça commence à arriver aux gens. Et puis, il y a aussi beaucoup d'équipes de secours qui arrivent de partout dans le monde, les Espagnols, ainsi que, je crois, il y a d'autres nationalités qui sont déjà sur place. Et ça aide à mieux. Là, le problème qui reste, c'est au niveau du suivi psychologique pour les rescapés. C'est là où il y a le plus de travail à faire. مس ثاني مثلا مقام تل أبيب نعم ميرسي بوكو دافوار اكسبتي ثاني في تل أبيب نعم ثاني بوسيك ثاني مثلا مقران ثاني مثلا مقران تكني هدي لا مس ماسين نفغاد نتفطس تسيدي شكان سي فرافي نسن هاد نسمشي كان حسابي ساندي بون ثامورث المروك قبل كان ثامورث الاسبان كتمورث قطر اكني غاسد في كنافوس الماونا هاد نسمشي ثامورث الجزائر بنت فيك ساولنا كني اسنت في كفوس ما ونيس واسي شفان تاكي ثمورت فرنسا انت في ديوران وطس سنت مورا مشا كنت سلامنا نخيرا قرنا شي ونزرا ونزرا ايوا شو اساكي ولا شتمو الجزائر انت فاني قلدين قلدين ويكاف قلدين ثمورت ويكاف كفانا كيف عدين سي ثمورت الجزائر هذا وين كفوس ما ونا غير ثمون مروك في سواسي شفان تاكي داك كنا واحد من نفع ونزرا راه مش نوض نطفني ونستولف التليفون ميل لو مش مس اتصين فغان سيول في سوثاقيا مولاش نروح حد نوغا لكني نود نطفجين قنا مشتو حد نوغا لغرونا كني نكمل سيملي تبديت بوس هكا هي يبنا استولف التليفون مازال نتكمل ولا غفين اوكي إدي فران في ثمورث كن أنزار شو إدي فرون يبنى كاسي ولا ثنتين في المساء أمينة أم حراش نتاف تسلويث بريزون داسوسياسيون أزول يقد شنفق النار مساء أمينة أزول فلان أزول أما أزول أيتمن بيسما لكن اكو وجي سي لا كيسيون كي جو بوزي ا تو لو موند ساغير سافي كو غيس قسين في كيغا ساغير ام كيف لي حال لا سيتياسيون ثورا كي غير في ماروك ما فوا لاف كمينيون سانديس بوفات سانديس بوف مسلت Alors, la situation actuelle, c'est que après le choc, bien sûr, du premier soir, parce que ça a commencé le vendredi soir, donc à un moment où les gens, la majorité des gens dormaient. Et donc, hier, on s'est réveillé encore avec ce choc de voir la situation, l'ampleur des dégâts. Bien sûr, le bilan aujourd'hui n'est pas encore terminé, parce qu'il y a encore des villages et des douars qui sont complètement ensevelis. Et qui n'ont pas encore eu accès au secours. Donc la situation aujourd'hui est déterminante. Pourquoi ? Parce que ça fait quand même deux jours que le tremblement de terre a eu lieu. Il y a encore des secousses et des répliques. Mais le constat est lourd. Pourquoi ? Parce que les parties les plus touchées, ce n'est pas Marrakech. L'épicentre était à 75 km de Marrakech et la deuxième à 60 km de Taroudent, mais les plus graves dégâts se sont passés dans les campagnes, dans les douars, dans les montagnes de l'Atlas, la région du Haouz et de Taroudent. Mmh. Donc, c'est des régions rurales
où les gens étaient en train de dormir, parce que dans les villes, les gens, ils veillent. Ils ne dorment pas tôt, mais dans les villages et dans les douars, les gens, ils dorment très tôt. Et donc, beaucoup de familles ont été surpris dans leur sommeil. Et voilà. Aujourd'hui, la situation est catastrophique. Mais ça, c'est... ميلان مسلي ده سجى غفل الزاد أم كيس والله في مين ثم ستة قليل الزاد Bah, les aides sont en train de s'organiser. D'abord, comme j'ai dit, il y a l'accès au village et aux douars et aux montagnes. La difficulté première est une difficulté géographique. Parce que pour atteindre des villages disséminés dans toute la campagne, c'est très difficile. Et donc même si les autorités locales ils sont eux-mêmes dépassés parce que un qaïd ou un pacha ne peut pas faire grand chose, eux aussi sont très limités dans les régions. Mais bien sûr là on est en train d'assister à un appel, à une mobilisation nationale, mais il n'y a pas que l'État, il y a aussi la société civile qui essaie de s'organiser. Mais le fait est qu'aujourd'hui, moi, le constat que je peux faire, c'est que nous ne sommes pas habitués à faire face à des catastrophes. Alors que, justement, aujourd'hui, avec les changements climatiques, les inondations et tout ça, il est temps peut-être d'avoir des cellules en place qui vont pouvoir gérer les crises et qui soient un petit peu dispatchées sur toutes les régions, toutes les provinces, ne serait-ce que pour recevoir les aides, acheminer les aides, focaliser, faire des points de focal pour acheminer les aides et aussi déterminer les priorités, parce que ça aussi c'est important. Est-ce qu'aujourd'hui les priorités c'est de déterrer les corps de ceux qui sont morts, de les enterrer? Est-ce que c'est de prendre en charge ceux qui sont sans maison, qui ont besoin aussi de manger? La situation est grave, sincèrement. Et rien que d'en parler, ça, nous nous sentons, nous-mêmes, étant habitués à travailler sur le terrain et à organiser des aides et des opérations sur le terrain. Aujourd'hui, nous ne cachons pas que nous sommes dépassés par l'ampleur du désastre. سلامات بنسلايفا كيف لي زاد الساقية لانت دي زورغانيزاسيون كي فان تداونت في لوروب في سمورث فاقية وقطاس انتم نافين مي اسكو زمارد في كيف اتخم فان ابل بور تو لي بينيفولا كي فان داونن ناغو كي فاقية لي بيرسون كي فان كني تسكين في لينا غار ثما اكوتي بوكي فاقية قنطارن. Heureusement, aujourd'hui, on a les réseaux sociaux et c'est quelque chose de bien parce que ça sert à relayer l'information, ça sert aussi à faire appel à tout le monde, même à la ménagère qui est chez elle, aux enfants, aux jeunes. Donc tout le monde se sent aujourd'hui impliqué, que ça soit ici au Maroc, que ça soit dans les pays voisins, que ça soit à l'étranger, à l'autre bout du monde, tout le monde est solidaire et ça c'est grâce à cet élan de générosité, mais aussi grâce aux réseaux sociaux, parce qu'il y a la communication. Donc il y a aussi des élans de solidarité qui s'organisent, les gens les appellent dedans, aux dons, les cagnottes, un petit peu partout. Mais il faut faire aussi attention. Pourquoi? Parce que il y a toujours en parallèle, les dérives ne sont pas toujours absentes. Il faut vraiment être vigilant. Et là, je parle en tant que personne ayant déjà travaillé sur le terrain, comme j'ai dit, avec les expériences de Azou, les opérations qu'on a faites en 2014, en 2016, 2018, etc. C'est que parallèlement à l'humanitaire, il y a aussi la mafia de l'humanitaire. Et donc, s'il vous plaît, soyez généreux, essayez d'aider comme vous pouvez, mais aussi assurez-vous des canaux de communication et de solidarité. Il faut vous donner, mais vous devez donner à des associations, des fondations et à des réseaux qui sont connus, reconnus, mais aussi fiables. Parce que ceux qui méritent d'être aidés, ce sont les victimes.
Et comme Et il faut Wissam, pas qu'il ait. l'association, votre association, vous avez une page Facebook, Wissam, un numéro de téléphone, un contact avec les Alors, gens. Neram, allô? Voilà. au fait, Azul, c'est un réseau communautaire, c'est un réseau autochtone à Manzir. On a des satellites, on a des associations membres avec nous. Donc Excuse-moi, nous-mêmes, ce qui va c'est un numéro. réseau. Donc en tant que réseau, on ne peut pas Est-ce que descendre vous sur pouvez le nous terrain donner, est-ce que vous parce pouvez qu'on n'a pas de compte bancaire. Massa Amina, est-ce que vous pouvez nous donner vos coordonnées, les coordonnées de cette organisation, de cette coordination, avec les gens qui viennent soit via Canada, soit via France, soit via Zaire, soit via Tunis, et d'Amara. Au fait, comme j'expliquais, c'est que Azul, c'est un réseau. C'est un réseau à Mazir. Donc, c'est pas une organisation qui a un compte bancaire et qui va focaliser les dons. Moi, ce que je dis, c'est que Azul, c'est un réseau. On a beaucoup d'associations fiables qui sont reconnues et reconnues au Maroc. Donc, il y a des organisations partout au Maroc. Mais tout ce que je dis aujourd'hui, ce n'est pas pour sincèrement, pour ne pas avoir donné l'impression que j'essaie de monopoliser. Moi, je dis, s'il vous plaît, aidez qui vous voulez, aidez via les personnes ou via les associations, mais assurez-vous juste de à qui vous donnez Mais pour les que personnes ça cherchent arrive là des où ça contacts. peut arriver. Il y a des personnes qui veulent aider, elles cherchent des contacts, madame. Ah d'accord. Donc il y a l'organisation par exemple Tamainout qui on a il y a une section du côté de justement de la région où on va aller faire une opération. Je pourrais vous communiquer plus tard le numéro et que vous pouvez afficher. Donc Merci comme beaucoup. ça on recevra l'argent ou les dons là où on va faire l'opération. Ça aussi c'est pour gagner du temps et pour être plus efficace. L'association Thémaïnout, Thémaïnout. Oui, mais c'est la section de Tirdouine. Section Tirdouine. Ok. C'est Monsieur Mess Amjar. Oui, alors Mas Amjad, justement, Je vais c'est appeler le sur la président de cellule. l'organisation Tamainout, mais ils ont beaucoup de sections. Et nous, aujourd'hui, on travaille en collaboration avec la section de Tirdouine, parce que c'est de ce côté-là que le réseau Azul va faire une opération. Voilà. اوكي جو في ابليه مسي مس امجر ثاني ثم قرات مثل في فناغ مس امينه افو في جرزن مي بون كوراج Je vous en prie, on m'a ثاني tellement ثم قرات تم ثاني ثم cœur قرات d'appui. ثاني ميرس اوكي هي تسلم في فناغ نبو دوال كوفين في ماروكين عند مرالان وكذا كي يقدشن في النار كناخد مسلاين غفا طس انت مسال نبو دوال امينه الزوال حميد ليهي نبو دوال تراك مسا امينه مسا عصيد وطاسيد نبوي نفغاك ني في كان تمول نسم سينا ضف لي حاله نسن فرد نسولي فنت مسناو في النار مسا تسعدي ياسين نتا سعدي فنت في الطاسي قبل شنو في النار تروحوا غير مروك كنا نخدم سلاي غفنطه كي الحوز نتا سعدي فزول في اللام ثاني مثلا بقرات مثل قبل كدير في النار فين سيلت انت مديت بوسا نتا سعدي الزول في اللام ثاني مثلا نعم الزول في اللام ثاني مثلا بقرات مثل قبل اكن ادي لي في نغيث مديت بوس مشاكل توظف المحنة لما تلمس الخمر ما تلمس بولا ولد شاك دينا نفرض مسلايفا في مناطق الحوز نساول تورا يلي ونا مخدي مسلاي فينا سيت مناطق سيت مروك قرنا شو في مغفان فيرا ونتو الدار وفنا ناري خمسة كي قوة الحال غاسك نين يلاد ونشتاقي 1960 أجوج ألف وربعة نزار ساقي في مناطق مزيغل شمي كي روحنا لفاقي سنوفاف ما في مسلايفا غد غا في مناطق الحوز إذا زوارة ايه راح تجرب ترى نزنم اكل بلدنا كم نكون محشوي لا ثلاث الماس تمدين تي جرزين بقمان
tout ça. Là, ce qu'on appelle les quartiers populaires, on a Randa, il est venu ici, Donc, vous gagnez la chose des Mardan. Donc, c'est les gens qui sont à la périphérie. Et très souvent, effectivement, c'est mal construit. Donc, c'est ceux-là qui souffrent le plus. Et on a Zolek Gourel, parce que là, ils sont aussi Emile Ning, Amsmiz, Yodalmidezil. Même en haute montagne, en fait, il y a eu des catastrophes. On a les deux côtés. On a d'un côté, vous gagnez que vous venez soit elle, et bien vous gagnez un talent à la tasse. Mais ça n'a pas fait autant de morts que ceux qui ont construit en briques ou qui ont construit rapidement, ou alors comme les bidonvilles très loin de la ville. C'est ceux-là qui ont beaucoup souffert. Voilà. Et surtout, parce que quand on parle d'avoir fait ils sont complètement abandonnés. Même si tu as déjà c'est des régions enclavées, donc il y a encore des villages, mais c'est que vous avez été fait, vous avez été fait, tu vois. Donc, il faut pouvoir accéder pour les sortir de là. C'est surtout, tu vois, ces gens-là. Parce que bon, autour de Marrakech, c'est ça. Il y a beaucoup de pauvres, c'est une marmène, attention. Mais, اسكي غاف لي زاد داك كيف ميكس نتا منطقه كي اسكي لا قبيله فوس المعاونه سيال ثم سيال ثما اكن كنا كسن كسن تاعكم في مغفنا قد الظرف كمينيا يقرو حنا رفينا ماشي كالبيك سمولا لا كيف راك جينا الا وندا نظل مي جو ريغريت بوكو الما اذرا اخسر اشتاشت القهر باش اكني عندنا وي الخبار بلي يملكني في مغبان جلاند ورنا غلاند غنت عند النظام اي فو كلي دي مانيتي اون با ريستي كوم ميم كوم سا اما جل ماروك نا مك تونس نا عند النظام اي لا يعني تو كلي بوبل سوا اوني كو كون بيس فولي او سوكور دو سيت سي كاتاستروف كي بيس برودير اوسي ايور ورنا لوكني je le souhaite jamais hein. Mais il faut qu'il y ait une politique comme ça régionale où les gens où on s'entraîne, tu vois. Non, c'est pas possible. Déjà, il y a un où il a qu'à la dire, ou il y a un endroit il a qu'à la il y a qu'à la dire, tu vois, parce que c'est des populations. Les politiques, c'est pas notre problème, c'est leur problème, mais les populations, où qu'elles soient, et c'est les nôtres, où qu'elles soient, kiff. Vraiment, donc cette région du monde, il faut absolument qu'elles prennent conscience. Moi, je suis en mienne. Pourquoi en Europe? Ben, ils s'entraident entre eux, hein. Tu vois. Alors voilà, moi je comprends pas, le comité là en Italie, il y a eu le tremblement de terre, et ben, les Européens ont tous pu aider les Italiens. Donc nous, les Algériens, les Marocains, les Tunisiens, les Mauritaniens, on est quand même une grande communauté. Il faut qu'on puisse s'entraider, tu vois. Il faut qu'on, voilà, il faut pas que les valeurs humaines que nous avons disparaissent. Voilà. C'était le mot. C'est vraiment, c'est l'al-mahna, c'est l'al-mahsoua kini, c'est l'al-mouawana, c'est l'al-wizi, c'est l'al-wizi au sens large du terme, qui dépasse la sixième. Donc, la khala, انا اقول لك
ذا مغفون ذي ثمورثيس أغفل شتقين فاغد مسيح ميق روح نارفينان فاغد داوزض إمز داغاقي نطر رمدي سودار تنسن لكن داغني زقوم النوغ نسن غف نصليث Ça fait très très longtemps, tu vois, c'est une histoire très connue. C'est même pas, je veux dire, c'est vrai et c'est faux. C'est vrai parce que c'est la réalité, c'est l'histoire qui a fait ça, mais c'est faux parce que dans les montagnes là. Perdu et où il était que elle met le hache mais ça fait une quinzaine d'années elle a quand tu regardes tout ça le vaut mais c'est 400 euros à souvenir un cabzik ou cabzik enfin et donc voilà alors moi c'est vrai qu'il y a ça mais le malheur quand il frappe et ben il frappe tu vois quel que soit Hitz hein ben il a des mesures mais j'ai des mesures non c'est voilà donc c'est le malheur quand il frappe par exemple Salodon tu as mesures mais ils sont tous presque voilà ils sont paralysés à Marrakech les mesures zig mais ils sont paralysés et surtout je dirais oui le fait d'habiter dans des régions très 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 éloignées et qu'il n'y ait pas de moyens voilà et moi je crois que c'est ça tu vois et la question d'identité elle existe avec ou sans tremblement de terre le tremblement de terre et les catastrophes naturelles surtout comme celle-ci où qu'il soit, tu vois, c'est ça le problème. Donc voilà, l'identité elle est là aussi, elle est un peu partout à ce moment-là. Hein. Donc, il y a beaucoup de pauvres. Il y a beaucoup de pauvres autour des grandes villes, des nomades, des sédentaires, des berbérophones, des arabophones. Mais si tu veux, voilà. C'est-à-dire que quand il y a des catastrophes naturelles, on a l'impression que la catastrophe naturelle, elle va là où il y a les divisions sociales. Je ne sais pas si je peux expliquer. Pardon ? Voilà. Mmh. Donc aussi, la catastrophe révélée, comme si elle montrait dans une population ce qui n'allait pas, ce qui n'a jamais été, et là on a en espèce d'image grossie, voilà, comme vous connaissez, qui a été inondé chez nous, qui a frappé le tremblement de terre, et bien c'est où, c'est les régions, là où on a construit très mal, là où le tremblement de terre n'a pas fait de dégâts à Hedra. On n'a pas fait de dégâts à ce que c'est que l'Union d'Afrique, à Club des Pins. Ils font des dégâts là où, bien sûr, les constructions sont mauvaises, là où il y a une densité humaine très importante. Voilà, donc voilà, c'est révélateur donc de ce qui ne va pas. Salmé Samkrant, tu as un service de l'Union de téléphone. Salmé Samkrant. يسلمك يا جماعه يسلمك ثاني مثل مقرا اكيد ولم يتسمي فينا نتا سافي في ياسين نتا في ديمس داين غف مسالتاكي قيم في فينا غنروح نوغال كان نكمل ثمانية تبدي بوس قلا هي نوغال دغروان كان نكمل ثمانية تبدي بوس اكي غفاين دي شدن ثيمس اي فاسور في غفاين دي شدن زلزلاكي يدي فران ذي مروك يفنى مس أمجار محمد مس محمد أزول في الله أزول ومزول كتيني في صدغف ذي مروك كان اسمي ستمناطي صدغف كتيني أنت الجهة إمين دانوت بروفانس إقليم شيشاوة جهة مراكش جهة مراكش أسفين أنا مسيغة في شيشاوة ما إذا أنتو في ليثورة في شيشاوة نزرى باللي غاطس أنتو الدار فغني فينا إقنطرون ولاش تساوي لف أصيوض يا غا ساكن ولاش يفرفان ما إذا في مصلايفة غد غا فهمنا فينا كين شيشاوة اللي قليل من شيشاوة غا في أن داري ثو سلزلة فغني غا في لي حالة فينا بس محمد يا زرتا الو يا صاحب الزلزال الجنرال الزلزال غير المغرب اجرا تدقات من الجامع 8 شتون 2023 الساعة 11 و 11 دقيقة اجرا الزلزال القوة الزلزال ديال 7 درجات على حساب سلم ريتشر
حسب المركز المغربي للبحث العلمي والتقني. هي اقوى زلزال، هي اقوى زلزال يزري المغرب على الاطلاق. غساكنين الى يون الى يون 1960 و 2004 وكيفغني مقار. وي 1960 دوغادير 2004 ديال حسينه مي واد وين وين تولدت يوغر يا قوى قوى منهم. دونك البؤره الزلزال طلق جماعه ايغيل، جماعه ايغيل اقليم الحوز جهه مراكش، هي البؤره الزلزال. بزاف الاقاليم، بزاف الاقاليم تلقيني من الزلزال تضرني، من بينهم او في مقدمتهم اقليم الحوز، اقليم الشواء، اقليم تاروزان، تاروزان اقليم مراكش. مراكش بزاف البلايص ديالنا في الوسط المغرب ضرر، هي متفاوت صغير صغير صياد مختلفين. ميلا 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 في طفله فيفنا في اقليم شيشاوات ولا غتصور لي فيديو غندا ولا شي فرفان باش كني غاتيلي لي بومبيي ونا لا بروتيكسيون سيفيل نا غوني في كلمه فوس المعاونه في لي حاله تاع اقليم شيشاوان. وي اقليم، بالنسبه لاقليم شيشاوا يا متضرر بزاف، جيس قتلة، جيس مدن زعما جيس تيهما خلان تقريبا تيهما بزاف، جيس متضررين بزاف. لا سول مدن عريكا تحت القرض صغيكا سول، لا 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 مدن لا العسكر لا لي بول لا الوقايه المدنيه اللي فشلت تسدينا، وإن الوتيرة تدخل هي ضعيفة هي بطيئة. دوكا ميدان لازم تحط القاد، تحتاج المساعدات للذكاء والرسل اللي ما تستان الماكلة ما تستان أمان، تحتاج أني جوين ما تستان، تحتاج مالي إنسان مالي غن تخيانين إلى آخره. وإن يعني التدخل هي بطيء مقارنة بغير اللي تخصها أيلي نزرا كامل اللي لي صغير ونصرا كان العسكر العسكري شتا سعيد في المناطق، وانه ذات وسائل وريوي الادوات وريوي الالات يدرس الخير يدرس مهم بزاف يدرس بزاف بارابور غير اللي خصنا يلي. كما يوسن بزاف ما بس محمد فامجار. وي مرحبا بس محمد فامجار ان كم كان اول غف مسال تاكي ثورا غفين دي شد اقليم كي شيشاوا ساكي غف ايفرفان طرقان وصلحنا له ولاش طاس قلهان كني امفان زمرنا ذوين فوس المعاونه ولا لا كرا مازال تا وين تيغيال سلحيه ونسخه من الاغرسيون الحيوان كنا داوين المكسين المرحله القتله وكاب يموت. وي لكن بالنسبه للاقليم الشوا ولا الاقاليم الظليه المتضرره الزلزال، هي المناطق اللي الاصل قبل الزلزال هي الاقاليم مهمشه، اقاليم مقصيه، اقاليم بنيه تحتيه ضعيفه بزاف. دونك ينصب في الصحه، ينصب في المدرسه، ينصب في البردان، طرق الشبكه الطرق تدروس بزاف ضعيفه بزاف. لكن غير الزلزال يزيدوا كار يغرسنا الدين حتى ولي المساعده حتى في الصعوبات أدخلنا ساد أدخلنا دوران اللي دوران اللي تضرن اللي إحنا جالين مساعدة، وإني مع ذلك بدأت كان مجهود نسم أتحاول أن قلت لكم صدار ساس البهاية مسمم لا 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 دواوي اللي إلا سيزن غرس غرس إزري هذا ماشي مشكل، وإني لا دواوي لنا الصعوبات الولوج سيسن. أمس وزارة الرئاسة قام كيفلا ليد المساعدة فينا اللاد في 18 أيه مرحبا مسلي غد غف في اليد المساعدة نغولاش وصمتني توم وصمتني نغاكي اسكو يد دو لاد فينا نغولاش في كونسيل اليد اليد المساعدة فوس المعاونة إلا ما كان يد المساعدة ونيس جي با كومبري
compris toi, Est-ce ma qu'il y a, question. l'aide, concernant l'aide? Oui, concernant l'aide, l'un des initiatives, la société civile, Medarstoun, Sidouane, avec un moussaadat, Aghtiya, Adouya, طعام شراب كذا الى لا وني دروس بارابور غير اللي خصني تصحت وي اش وكا ديال ابردان ولا الاشخان الى البعد لا انت الحاجيت كوزنت واخا تشترك المواضيع ولا سنت ولا كرات ورجنت ورجنت مسؤول كنت وينو ولكن بغا لي تصيلي ولكن بغا لي يحتاج نحتاج بزاف المساعده تجي كما نظنوا دروسنا ايه بس محمد في صغار اول انت قرا فوتر مود لا فان ماز ما في دينير روح روح نعم السي أستاذ روح روح السي وثفرة تيني وي تم زواروس من الدولة أتدخل مناسب واش كسعى واش كنستعجل باش تعتق إنقاذ من الدن لازم تكي من غتيلين في ظروف مواتية أتحفظ كرامة نسم رأيت ما أيكمل أتكمل كاريتين باش من بعد نزرع لأن بعد ما نجرو تم زواروس تسناس إحصاء أنظمة بالفعاليات للمجتمع المدني وإدارات المجتمع المدني أتسكن القوافل المساعدة المدنة شكون غادي يقف هي واجب مدني كيتهور الإنسان زود لحظة في إحصاءنا تساهم حملة التبرع بالدم أشكون مدني كان جرحى احتاج بزاف يدم دونك صار توجه للمستشفيات مراكز التحقيق نتاع حقوق الدم أجلس فين يدم للمرضى والمحتاجين فغاصة الاسكرات أنا بدنا بالدولة أتعوض من الدين اللي مش تدري نسن تيقو منسن فقدم تيقو منسن وزارة صارت الدولة تحمل مسؤوليات أتن تعوض أتنوض شلا يويني قويس نصدق دي قصة المنطقات من بعد غاية دي قصة نفشيني دي سكيني حقنس تنمية يصال المشاريع التنمية أبدا نظن على الاعتبار المنطقات عشان المنطقات يدات المدرسة التعليم ذات المشي الصحة ذات المشي الطرقات قبل كل الزلزال دونك هي اصلا هي منطقه مهمه ماشي مقصيه حتى من طرف المسؤولين في الشارع العام اما شتيني شتيني بريزيدون داسوسياسيون شتيني فاس لواي شتيني بريزيدون داسوسياسيون ها ساكي وكافيك فغنا تعاون دي جون كي فول ايدي اسكو فو بوفي نو دوني لي كوردوني دو فوتر اسوسياسيون وي بيان سيغ وي بيان سيغ روح كاغد بريزيدون دو لاسوسياسيون Autant que vous êtes président de l'association en 5 minutes, alors vas-y. Oui, Mohamed Amjar, président de l'organisation en 5 minutes. Numéro téléphonique, c'est Farsta. C'est Farsta. 17 55 10 93 اها 10 55 10 93 ايبا لانديكاتيف 93 93 لانديكاتيف 212 212 افاني هوني فغانا كنا في سيو لي مس امجار محمد بريزيدون دو لاسوسياسيون ثمينوت إلم فن إلم إلم 212 617 55 10 93 وكذلك زاندي فرا مس محمد إفنتورا في إقليم شاوش شكا إجلان دينا فغاني فوينك خدمنا فيك شاشاوا شاشاوا سورفي شاشاوا أنت فغاني خدمنا فيك لو ريزو أزول شتيني في ليفا ريزو أزول مس أمجر محمد ثاني ميرسام قرات مثل فيفنا ثاني ميرسام قرات سالمير سنقرا سالمير جين قلت نو غالي كنكمل سميت تبديت بوسكي غا فين دي شد الزلزله في 8 المارك يسمور المارك نو
نوغال دغور وانا كنكمل ثمليت نتمدد في بوساكي ثموه نلزيا كندنا الامور مبارغ لي في الامور مبارغ نتي دي سوفرونيون بولغو في سافين تينغورا انك يقلق نهكا ايمانا كنكف كفوس الماونا هكان اي غالن اوسلك زال 80 دهكان ويني دي شدنا كارت مسال تاكي يفنا كان مس هاني محمد انت ذاك قلب سقامو غنا ونتموت مس هاني محمد زول في الاكثر مثلا مقرات بيتقف في اللوف فينو في كايكي زول في الاكثر مرحبا يسول مرحبا لي زوديتر لا راديو ثاني ثم قرات تقلا كي دير بها التلفزيون مس هاني محمد فمسال تاكي تمورت من الجزائر فوس الماونه ياكي نزرا فاغني في الدي لي سباسينس ايريان كني مالت لي زافيوز من تاع الدين فيك السيرفيين تغف من الجزائر كنا في كنت فوس الماونه خما غد مساعده في مسال تاكي الحاجه تم جروث نزلت بس ندور كنا ندير مروك سويتا سلسله كيكوس انت موش نسال وانا زين عندي لي فامي ويسي كنطرن واش راسني في ربي الصبر الحاجة تي سلات الجزائر سمين ديجا وصدر لي لا تركي صدر لي لا سيري لا سوليداريتي افيك لي لي زوتر بيب دون اوتر بيب لي اوكان بروبليم سي الجي اي اي السلطات العليا بروبوزين فوز المعاونة تارنا لو سي ال ايريا اللي ديسبوز ا ايت اوفير باش نصور يعني دون الكادر هيومانيتير اين اقلاقا بيان ايفيدامون نترجمو تو ديبوندرا لا ريبونس اي لا دوموند نرجير عندنا ونرجيري سرا بريزون بو سوتني لو بوبل ماروكان غف مسا تاكي ثمو تزايا تهكاد التاويلا في مقارنة انا كنا سوكسن وكيد غي نطرن انا غف ذا سوكسنا انا ما في تلي زاد هيومانيتير كو لي زاد كي اليمونتير فوس مسا كي الماكلة انتو درت فوس المعاونة لا ايوا شو باسكو الزلزلة يعني كتبت تربي سي اون كاتاستروف ناتورال دونك ميزا بار لي دوريج سيرتينمون لو بروبوزيسيون دو لاتر دو يسال سامي دارنيغ لي بومبي دارنيغ gagner tout ce qui peut apporter un plus en soutien à la population du Maroc parce qu'en terrain de Ségué Manuel et le nombre de victimes c'est une catastrophe naturelle qui peut toucher tout le monde à des flanants à des effets de forêt à des tremblements de terre qui sont dans un jour donc comme toujours le Zaire c'est peut-être toujours les populations qui terrain et c'est pas la première ça sera pas la dernière fois donc on a fait comme gagner ce volet politique ثاني مثل مقرر نولا ساقين نولا ساقين الاسبان ما كقطر نستفيد في كفوس الماونا ثاني تمول الجزائر في الديلي سباسين سايريا تلي بيان سور تلي طيارة في النظام باش نعدي ديريكت مارينا بور ان كان طون باسكو سي ان اكت هيومانيتير اي لا ميم مانيير بروبوزي لو سوتيان سي اي ان دوموند لا بارتي ماروكا الجزائر سبين تاريخيا هيستوريكمون سبين بلي كانا توجور ايتي سوليدير افيك لي بوب دونك اي فو با تروب بوليتيزي الحاجة هي سويتسا ربي بقلا افيك نو فرير ماروكا سي جي هي هي شاك شوز ا سا بلاس ني عايز يدعم وكما عايز يدعم شاك شوز ا سا بلاس لو بوليتيك ا سا بلاس لو هيومانيتير ا سا بلاس اي بي ان شاء الله سيفك ربي الصبر هذاك يتمنى ثاني مثلا مقات مد لبيب نغ استولي في التليفون مي غد مسلايوف فاشو يفدم سموه الجزائر في مساتك يعطيك الصحة أبو ماسي ثاني مثلا مقران تيهي جين قلد نغالة كنكمل سميت بن بوسك اقلا هنا غال دغرون مازال غنتمسلاي مروك سي غير فاكي غد نتاوي غوالي يفنا استولي في التليفون مس عدوش حميد نتساقل انا كثيرا في مراكش مس عدوش حامي فزول في الله فزول في الله زول لاشين بير بير تي في الثاني قلنا فيزيتي لو ليو سيازم ترامب لو مون دو تير اي اسني اسني مدن سول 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 دقا دقا برا يعني تفرجنا برا يعني toutes les maisons les fissures تينير totalement يعني نكرفسن نكرفسن بزاف بزاف يعني المجتمع المدني ايدي كان دي بونجيس فادني اجيت مواصل امس الحميم مدان دي مزداق فادني فادني خص يخص فوس المعاونه اللي زاد كيخص انت صغور اذافو نتمر في مروك صغور الحكومه امس الحميم وقيلا ثاني يجمو صاوا سور فاكن سيكا وكا بدي تولي نعرفو صاوا فاكا اللي يجمن يارنا في ماروك يوغال دورنا ومس الحميد مس الحميد فضغفا ديني بلي يخص يخص وفوس المعاونة تخص المساعدة صغور اذافو
فيلا في مروك غا في مسا تاكي ما يلا هذا ابو عاد الى غيا يجي يلا دغيا نداو بيت عاد ني تشكاو دابو المعاونات نو دابو يعني لانتغور السلطات المحليه يعني عاد ورثتني الصوت ني مزدا يعني لو بارطاج غوري مزدا ورثتني ني ويض والو يعني لو بارطاج اللي نيكزيست با اونكور دونك مزدا دات معاون غير المجتمع المدني والناس نوين المجتمع المدني يعني يقضان لي طونت بيرسونيل فرشنا شال أركن هيتران ورلين ثالي طونت زعمان ندابو لوا فوالا أساكي غنمشي في اللي حالا إيه غنمشي في اللي حالا إيه مزدا غنأسني غنمشي في اللي حالا نسن الحالة سيئة بزاف سي كاتاستروفيك باسكو لن لي مور لن تاوج لنا من موت نكرا 3 بيرسون 2 بيرسون تدارت ورت اللي تدارت يقشوش يعني الحوايج وورلين يعني الحالة سيئة جدا جدا كل شيء كرفص دينا كل شيء كرفص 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 المهمه كرفص بزاف اساكي امشي والله ذا شو حوايجنا ساكي ذا شو احتاجنا ساكي شو حوايجنا ساكي هي مزدغن اسني الحوايج البريوريتي بعدا بخصوص لي طون ناي كان بعدا ديكو لي طون يعني لي ميزون سون ديتروي كي نوري ديتروي زعما الناس لي فيسيو يعني سي دو ريسك افرير هنا ينزل يعني دي بروميير شوز هي لي تيطونت لي كان لا دوزيام شوز هو لا نوريتور يعني وري اللي ما يتشان وري اللي ما يد ني با دو بان ني با دو نوريتور وري اللي والو امان وري اللي ضو يا سي كوبي وري اللي ضو وري اللي اود تشارج على التليفون نعطي بيزوان زنيم هي دونك كرفسنا مدني اساكي فاشون طفراتينك يوي قد ثورا اكس داخل مروك يمز دار مروك نغفي فارا مروك لكن ينغد فكنا فوس المساعدة غفوس الماونة يكوي قد ذاكي قنطار دي سواثاك ديجا سيتي في لاكسيون سوليدير سيريف الحسيمة المغرب نواماس يعني كان دي جيت سوليدير يعني دان لي موين سن بيرسونيل افرد العون نيت مات سني مازيغن عادتني نسني مير بزاف راه سنتين ايوزي ونا داك اللي قال نسوري في السن يعني ونا يداد ونا يسكر كان ديك ونا يسكر لا يميح لا بزاف ايه فوالا بلي اساكي لانت لي زاسوسياسيون كي راماسك دي زاد هيومانيتير في مروك في نافي في اسني في مراكش قطاس نتمناضين زعما غتفك بلي نونسن لانت لي زاسوسياسيون كي فوند لاكسيون لانت لي زاسوسياسيون كي بروغرام دي زاكسيون فوالا دي فيزيت اي ليو اي اسني دي تغار طاك الا ماشي زميم كي مي اردغي دروس تمسموني نسكر دي زاكسيون مي ال اون كور دو بروغرامي دي فيزيت اي ليو همس حميد تنمير ثم قرط مدل في يفناغ تنمير فوق يمدوكا لي قلان يفيك تنمير ثم قرط تنمير تومانو تنمير تبير بير تي في أزعنك بون قراجة فود إدوز تنمير ثم قرط أكيد ولا مي هي يفناغ نساوالوك يمدان نزان دمارا لان زرات تسورة كي ماروكيني داغ دي تساوالن أو ديني سيجي غزول في اللون سي ثم نات في الريف في الحسيمة سي فرافي نوني ميساج نوني هنا دي تساوالنا كثورة هاد نسمشي لحساب نتا قولين تمديث بوساكي 2122 مور 2122 قموثن قبضنا فور بي اكو فاغني جوج الاف و 421 جوج الاف و 421 امجراح 2421 بليسيا لحساب شو اكاكي لي زانفورماسيون كي اريف سيا غير فاكي دي تاغون سيا غير فاكي في تمورثا ايه
نروح هاد النوال مازال انسقر فاش تمثال داكيا يتمديت بوسه. نوغال دور ون ديت ميلي تمديت بوساكي نتكمي لوال غافين ديفران في ماروك يفنا كي ثورا سلواي وكافير اموسو بويزوف لو موفمون بوبيلير ماروك مس محمد العنصر ذاني اونسيان مينيستر ذا غلي تقديم الامور داخل تمور ماروك مس محمد الزول في الله ثاني من سابقات مثل قبل مصلاي فيفنا ثاني ميرت النون وازول الحمد لله فرحة خديد ون السورة خديد وني زريخ مس اسلوي مس البريزيدون من مسليت زورا مشكلي لا سيتياسيون ماروك مشي في لي حاله ثورا في نافي ماروك غافين دي فران الدقيقه قد دي فران دي الساعه فين تنقولها الحاله ضد الضغط السن بين اول لو ترومبلمون دو تار يا يوسف تسن الجمعه ديك تسن الجمعه ديال 11 حياط اي سي تي تري ديفيسيل لان يوسف دي دون دي زون رورال دي المناطق برا نوشي ونيدورال الوغ بور اورغاني سي تي تري فور يعني le 7 degrés sur l'échelle Richter, c'est très fort. Et donc, tout de suite, les services de sécurité se sont mis en route et, disons, beaucoup de zones n'ont été touchées que hier matin. Et puis, jusqu'à présent, on est toujours en train de rechercher des vivants ou de déterrer des morts. Les maisons sont la plupart bâties en traditionnel et se sont écroulées. Mais c'est très difficile, la zone est très difficile d'accès, mais alhamdoulilah, le travail se poursuit. Et d'ailleurs, il faut reconnaître que les services de sécurité sont très honnêtes parce qu'ils actualisent le nombre de décès et de blessés toutes les heures pratiquement. Pas de complexe de ce côté. Pour l'instant, plus de 2000 décès glan, qui sont en train de se faire. مس سلواي ما يلم مسلي دغف مساتاقين ولي بلي يا دي ديفيكولتي بارابور لي روت تيفرفان اكاتي لاكسي ويكاف اكيك فغان اكني لا بروتيكسيون سيفيل اكني غاد سوكسن ويكاف اكنطر سيت اكزاكت لي زون سون تري ديفيسيل داكسي دابور باسكو سي دون لا مونتاني ومن بعد يعني ميم لي روت كيل يافي افيك لي زيبولمون اي ليفوندرمون ان بو sur les montagnes, les accès deviennent difficiles. Mais vous savez que, le pays a utilisé tous les moyens de l'armée terrestre, les moyens aéroportés, il y a des hélicoptères qui sont utilisés. Donc, on utilise un peu tous les moyens qui permettent d'arriver sur place. Aujourd'hui, il n'y a pas de problème à l'heure où je vous parle, il n'y a pas de problème d'accès à toutes les zones. Le problème, c'est de rechercher effectivement parce que les maisons effondrées, les éboulements, il faut faire un travail de fourmi pour trouver les blessés, les morts, etc. pour trouver des blessés il a fait une tasse gagelin vous avez une expérience comme la protection civile nous voilà plusieurs pays si c'est l'Algérie et des communiqués à qui avrohant avait si avrohant participant de l'aide de guerre au Maroc premièrement il y a des informations qui circulent monsieur le président par rapport à Smouraïagi, que le Maroc, n'a pas accepté pour l'instant les pays guerres, sauf l'Espagne et Qatar. Mais les Maroc, est-ce qu'il y aura des explications à la fin de ce bon, non, écoutez, là, il y a un peu une désinformation, ou en tout cas un manque d'information correcte. Parce que il y a beaucoup de pays, il y a une soixantaine de pays
qui, à travers donc les circuits officiels, les gouvernements, ont proposé d'apporter leur aide. Il y a également toute la société civile dans ces pays également qui a demandé à agir. Et avant évidemment d'accepter un peu, enfin de faire venir, pas d'accepter, de permettre à ces aides d'arriver, il faut qu'on définisse exactement les besoins. Vous savez, les besoins sont énormes aujourd'hui. Il y a les besoins de logement, les besoins en couverture, les transports, les routes posent problème elles-mêmes, les conduites d'eau qui sont cassées. Donc il y a tout à organiser. Et effectivement, je suis sûr et je ne parle pas au nom du gouvernement, mais je peux m'avancer, qu'il ne s'agit pas d'un refus, mais qu'il s'agit d'attendre, d'organiser, d'attendre, de savoir exactement qu'est-ce qu'on peut demander à tel ou tel pays, parce que quelquefois, et l'expérience nous l'a montré, quand des aides arrivent massivement sans avoir été bien définies, eh ben, elles créent plus de problèmes qu'elles n'en résolvent. Bon, maintenant, Qatar et l'Espagne se trouvaient déjà sur place, ils sont à proximité. Bon, c'est probablement comme ça qu'ils ont agi, mais je peux vous dire que il y a des ONG de France, des ONG d'Angleterre, des ONG d'autres pays qui ont des représentations sur place et qui sont en train de travailler avec la population marocaine. Il y a pas de un commentaire sur l'Algérie, sur la décision de l'Algérie. Bah écoutez, sur l'Algérie, effectivement, bon, je ne peux que qu'exprimer, si vous voulez, un peu ma satisfaction pour le geste qui a été fait par l'Algérie. D'ailleurs, le Maroc l'avait fait également lorsqu'il y avait des problèmes en Algérie il n'y a pas si longtemps, en disant que dans des situations humaines, nous on sait faire le partage entre le politique et l'humain. Bon, nous les remercions, mais effectivement, nous verrons si leur aide est nécessaire ou pas. Pour le moment, mais on ne peut que les remercier d'avoir fait le geste, comme nous l'avons fait nous-mêmes avant eux. Monsieur Mohand ? Oui. بسمع فمسلت نيفون فمسلت ساقي ثفرتيني لو ميساج ساقي وي جاف اكزدغن وقطاس انت منافين مروك غفلي حاليا جنسن فاش سنتيني ساقي ثفرتيني Ben, il faut qu'il se mobilise. C'est le pays et ses populations comptent sur eux aussi. Pas forcément parce que il y a un besoin, même s'il n'y a pas de besoin, eh ben le pays compte sur ses ressortissants à l'étranger, parce que c'est un acte aussi de patriotisme, c'est un acte de solidarité entre les différentes composantes de la population, où qu'elle se trouve, qu'elle soit sur le territoire national ou à l'extérieur. Donc c'est toujours un geste bienvenu. Et je sais qu'il y a beaucoup de compatriotes, et aussi bien marocains d'ailleurs, que des pays frères et proches, qui s'organisent, qui ont commencé à faire des collectes de dons. Je ne peux que les remercier et les féliciter, parce qu'il faut effectivement montrer cette solidarité et cet acte, disons, d'unité et d'union entre différentes composantes des populations. Monsieur Mohand, la scène mille cent quarante mille quatre vingt quatre mille trois vingt neuf vingt six tagi l'émission a gagné l'édition spéciale une chambre à falsisme vie fmurt Maroc scène mille cent quarante scène mille cent quarante لكن هذه لا يفنغ مس محمد العنصار انت فاسلواي موسو بوجدوذ كاسي تان بارتي لو بارتي موفمون بوبولير اكو فاغني زغليف الامور داخل تمرث الماروك اقزيم كاي انت ايدي مسايني فنا قيمتي فنا نوغال كنا نسقرفش تمثال في ثمديت بوسكا فين يشدن زلزا يقدو ثندي ماروك
نوغال دغرون كاين نكمل الاول لا غافين شو دن شو ديفران ذي ماروك سكوس الجماعيه دن جماعيه دن زلزله اكثر من 2000 كيم فاني كموثن يفنا غستولف التليفون مس حسن اوريف انت ذا ماروس ثاني كريفا فاني الى سيت ان كونسي لو روا في مرث الماروك مس حسن الزول في الله ثاني مثل بقرات مثل قفلوف هذا اللي فينا ندير بوس باسون زوارو لاخ كونسي تي زويرا ورقيني يقدري كونسي ديغياس غير فينو دونك جو فودري تو سامبلومون اكسبريمي مي رومارسيمون ا فوتر شين اي ا تو نو فرير بارتو دان لا تامازرا كي اون مانيفيستي دونك ان ايلان تري فور دو سوليداريتي نو سوم تري تري توشي Et d'autant plus que vous l'avez suivi vous-même, ceux qui ont été sinistrés et endeuillés sont comme vous des Imazirs, donc ils ne parlent que Tamazir, etc. Donc, je voudrais exprimer mes remerciements à Timir Tanmir, Tamkrant et Aitma Zgmalilang et Mazra. Tanmir Tamkrant. فزورا كالي لا سيتياسيون في ماروك كم كيف لي حاله في ماروك سي وقاس قسين في كاك تمديت بوساغي ام كي سوالا في تشيني لي حاله دابور لا سيتياسيون اسكيلي دونك يا ديزاروا لي جون سونت ايتي سوربري اي دونك اي بي بون بار اوسي لانتنسيتي دونك دو ترامبلمون نو سوم ا 7 دغري اي مالوروزمون دونك لو بيلان ريسك دتر تري فور les gens n'ont pas été repêchés des fouilles et donc le bilan risque d'être très fort. Je ne pense pas qu'il puisse y avoir des survivants. Donc je crois que cet espoir se réduit de plus en plus, d'autant plus que les constructions sont en pierre et ce n'est pas comme le béton, etc., pour les appartements comme ce fut le cas en Turquie. Donc pratiquement les chances de trouver des survivants est très très mince. Après bien sûr il faudra venir à l'aide aux sinistrés. C'est la montagne donc ils peuvent plus vivre revenir chez eux parce que bon la plupart des habitations ont été pratiquement endommagées ou détruites. Il faudra dresser donc des tentes. Puis bon il y a le problème des blessés. Donc les hôpitaux ne peuvent pas finalement venir à bout. Il y a des hôpitaux donc de campagnes qui ont été érigées et après coup bien sûr il faudra repenser mais on n'en est pas encore là pour justement recaser les survivants. Voilà un peu la situation. C'est le troisième séisme qui frappe le Maroc très fort et le Maroc a reconnu une telle situation en 1960 aussi en 2004. Oui, c'est ça. Oui, en fait, le premier, c'était en 1960 à Agadir. Bon, je n'étais pas né, vous ne l'étiez pas vous-même non plus. Bon, l'intensité était moindre, donc c'était 6 degrés, mais l'amplitude était plus forte, dans la mesure où pratiquement, donc, il avait fait 15 000 morts, etc. Mais la portée était réduite, donc il n'a touché que la ville donc, d'Agadir et un peu le pourtour à Inzgan, etc. Même chose pour le Hosima, j'étais témoin, donc j'étais témoin en fait. À l'époque, effectivement, j'étais dans les arcanes du pouvoir et on s'était rendu avec le roi Mohamed VI sur les lieux, donc j'étais témoin. Bon, mais ça n'était pas la même amplitude. Celui-là, il est plus fort et puis l'étendue est beaucoup plus grande. Il touche pratiquement une superficie très très grande, ce qui fait que pratiquement donc l'effort de reconstruction sera très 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 dur parce qu'en fin de compte il a touché une étendue, un espace pratiquement de 100 km de longueur sur 50 km de largeur avec les villages un peu parsemés au flanc de la montagne. Autrement dit c'est la plus grande catastrophe qui a touché le Maroc. Nous voilà, nous avons vu à Tassin Tmoura des pays qui vont être des aides à Aounen, Samours, le Maroc. Et pour l'instant, avec le Maroc, il y a sauf l'Espagne et le Qatar. Nous avons vu la France qui a aidé un communiqué, l'Algérie, beaucoup de pays qui vont être des aides au Maroc. Sur ce partage, qui vont être des aides à partager la souffrance avec le Maroc.
D'abord, moi je ne parle que pour moi-même, je ne suis pas un officiel, mais je dirais que tout simplement nous sommes très touchés par tout élan de solidarité et d'aide d'où qui viennent. Bien sûr, l'aide qui vient des frères est beaucoup plus, est plus appréciée, incontestablement. Bon, les officiels, je ne peux pas finalement donc m'exprimer en leur nom. Donc je ne sais pas, en fin de compte, effectivement, je suis comme vous l'avez dit vous-même. Il y a l'aide espagnole et l'aide qatari, etc. Mais bon, moi je retiens l'essentiel, c'est que toute aide est l'expression de solidarité. Et donc pour moi, je lis cela comme étant pratiquement l'expression de sympathie au sens noble du terme, sympathie. Donc partager la souffrance. Et, mais effectivement, nous sommes d'accord dans ce sens que les autorités n'ont accordé finalement... ils ont la possibilité d'acheminer les aides que pour l'Espagne et l'Émirat de Qatar. Soula Maïdan Ouad, il y a beaucoup de villageois qui créent un saguin, car nous avons besoin des aides, nous besoin des aides avec notre France et la situation de France des Halayagis. Quel est votre message, Mas Hassan, pour ces familles victimes, venez à votre message au gouvernement au Maroc? Bon, d'abord, je partage la désolation, la souffrance des sinistrés. Je ne peux pas, je suis pas en mesure de donner une quelconque leçon. Ils sont endeuillés. Le gouvernement fait ce qu'il fait, ce qu'il doit faire aussi. La société civile se mobilise, etc. Pour moi, me concernant, je voudrais un peu partager cette souffrance, être parmi les leurs, parmi eux justement, donc me rendre sur les lieux. Je ne peux pas finalement donc, compter que sur ce que rapporte un peu la presse. Je voudrais tout simplement, à la fois par expression donc de solidarité au mien, mais aussi pour être un peu édifié, me rendre sur les lieux et voir et juger par moi-même. Voilà, la situation est grave, surtout pour ceux qui ont perdu les leurs, qui ont perdu leur maison, qui ont perdu pratiquement les maigres moyens de subsistance. La situation est très dure. Mais je pense que quelque part, un peu le fait de sentir les leurs à leur côté pourra peut-être les aider, non pas à surmonter, mais à se sentir moins seul. Voilà. Et le gouvernement marocain, Jassine Vassagui, le gouvernement, le Hakouma, avez-vous? Il y a ce qui a été décidé donc, le gouvernement lors d'une réunion présidée par le roi. Et donc, il y a eu un communiqué, vous l'avez certainement lu. Donc, aller au plus pressé. Paraît au plus pressé, l'aide alimentaire, l'eau, les tentes, les hôpitaux, donc, comment on appelle ça, donc les. Le terme ne me revient pas, de campagne, et puis, réfléchir et l'installation d'une commission. Mais je pense qu'il y a quand même un travail qui doit tout simplement venir en appui, c'est celui de la société civile. Donc il y a une dimension humaine incontestable et que seules finalement les personnes pratiquement qui comprennent, parce qu'en fin de compte il y a une dimension culturelle. Vous l'avez vous-même pratiquement, surtout les femmes qui ne parlent pas l'arabe dialectal, etc. Et ceux qui le parlent donc avec un accent, ce sont tout simplement les autochtones, etc. Et qui quelque part... ont besoin des leurs, qui peuvent finalement les comprendre et leur faire comprendre un peu pratiquement ce qu'on voudrait faire d'eux ou ce qu'on pourrait faire pour eux. Salmir Samkrat, Mas Hassan, Ourid Mid Levivnar, Salmir Samkrat, Salmir Samkrat, Salmir Samkrat, Salmir Samkrat, Salmir Samkrat, Salmir Samkrat, سامي سامقران كنت ولم يفنى نفوقا كنا مسلاي ستمازيغ كني ولم فهمن سامازيغ تطاسي تيخدمن إلا دوزاراكي وشدو بوال ذي السيد انت مديت بوساكي انا عرف اكل الدناوي غفاين كودي شدي انا شدي فران دي ماروك طاسي غدي سوالن وكا فيكلا انتوري غدي تولي نسمط نريف في ماروك وطاسي بونت دوك صفرا في النون
او نيني نسلم مازال كان مسلاي نيني داني ثاني ميرثك وكافي دي سوان داكي ثمور فكني يتشاف نولا ونسن غفين دي فران داكي كافي ثمور ثمروك وكافي كزدان دي فرنسا في كندا وكتاسن تمنافين شو ندير ثاني ميثم دوك واحد من النفع كيلنا كارت ماشينين رز كان هي كلين كيما لس قرفش غفين كو دي فران داكي دي ماروك غفين دي فران كتاس انت منافين في الحوز كافي يحيى أفقاث بو علي وقطص نتمنى فين هذا نسميها كان وقافي دي توالينا كي في مروك طاسي دي سوال نار تولا قرناك لخصاص دم قراني قلن فوق النار هذا نسميه فين فمنات ستين فاضمة تدر ستين فاضمة إلا دلخصاص إلا دو إفرفان وقرزنا لا في في فمنات إجي عزان داغني فينا إلا دو أول غفمسة تقاد نسميه قافي يحيى يوفن تدر 30 كخامين موثنا 28 قمذان يوفن تدر كان هي طس ادنا ادنا بوثم ديت بوساكي طس عندي مثلا في مساله البسيكولوج اللي كيلقى في عندي بسيكولوج دي مازيغون اللي هنا اي روح انا كذا في قافل في مغارين ني في واشولين وكافي كسينا راه كنا في هفر ورا شي مشطح وكسينا راه كنا في فلاين ستار اف نار ثم ديت بوساكي ادنا ويسيا غير فاكي مازال كنا نسقار باش نقول انا كيدي في دون غا في مساله كي نسال ما كني اني اللي تايت بوكافي كي اكنطارون ثلميت نكون ثلميت نكون ثم قران تبيع بالتلفزيون ميرسي كيلت تيليان زوكونار أكن يغتصفي من الطاغون إيو إيكاف إيكو شلالين.